السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب وائل سلامي، ما شاء الله تبارك الله. ما توا مالين جمعي إيه إن فيديو كان وحربين أجا هاد الله أما رياكشن كسميو نبكي كده عيد ده هو ده الشيء أو يوكي اسكت على أما لندن إن نبكي جروح حتى هاي أربع أو رياكشن كأجا بحنايو وحياة بدن وأنا يبسو ما حي يقصو مالي ده إن مش إني كجارسن تها أخلاق ده إن جبر أيا وحا بنان كدي جيس عورضة ولا شيء عشان إن دقال أما وحلس كنت دقال إلا هير كاس أنا قصو مالي تاقلنا ما شاء الله تبارك الله إن مركو بيس من تيغا نغاها اللابو أما آس آسكو نغاها اللابو نبواي مركي جبر دا وادير كدالاي لفهن سين إن تنوا ولاشا تنوا أدير كايا دالاي تن آبهايا دالاي يدو guriyi hoose oo haleysan yahay amaanta waxa la keenay in video ya la iska duubo videogan hadda maanta aan duubayo ilaa hadda dhinta xataa waxa laga yaabaa adduunka inuu sii yaalo oo ku sii jiro marka damiirkaadii ku siiye wax la la yaabo waa in qof waraasha ay a video inta qaadid ka duubtid dharka ka siibtid iskuugu tagtiin ilaa cooradeed banaanka la soo dhigo Soomaaliya heerkaas ay gaarsanahay dibka jirana waxa waaye waalidiinta ka socotaa horta anaga ilaahay hanaga dhiga waalidiin fiican owlaad isjeclaysii ama ilmo adeerra ahaadaan ama dad isla dhashay oo isku aabi isku hooy ee ay ilmahay dhaleen allah ka dhig allah hanaga dhigo ama ilmo abtiyaalaha ahaadaan ama qaraabaha ahaadaan maasha allah ajaanibta kale sida carabaha anaga joogno maanta wiilad camigeena noo socdo yalla ya allah hayo yalla hayo cuntaa la karinaa guriga la nadiifinaa waxa la sameynaa anagana hadda waxa taaganahay fan a ka dhiganay fan en habeenki khamiista waxa fiirsanayay live kooda fiirsanayay en gabdhihi la kala dhaxgalaayay shukrdi iyo gabdh kale to hadlaay iyada ma ay hadlaynin wax aan la yaabay Soomaalidi waay waxa la waydiinaya gabadhii oo farxiyadii wax dishay waxa la waydiinaya en maka calool xumid waxa aan sameysay en sharciga UK yaani damirkii dadnimo dadkii wuxuu noqday waal iska dhaafay yani waxaan ku faaneynaa wixii fadeexa ah Soomaali hadaan nahay waxa laga hadlayaa wixii ceeb ah ceeb Soomaali ma taqaanay see walaasha inta video u qaadid ka duubtid social media ugu soo tuuray iskuugu tagayseen ajaan hadda ka horay iga duubtay anigoo shiisha dhuuqaayo marka wallahi dhibka jira waxa waaye fi nafsi waqtigaas waxa dhageystay muxaadara oo sheekh ka muxaadareynaa uu ka hadlayo dadka walaalaha ay dhibka meeshuu ka bilaawday waalidiintu ka bilaawdaa وفعلا والدينتو كبلاودا ديبكي جيرو waxa waay gabadh markii la fahansiin waay tan waa walaasha ka yar tan waa walaasha ka weyn adeerka aya dhal ama walaa hooyada abahaa ku dhaleen waalis cadawsan aya heerka ay gabdhahaas ku hadlaayeen meeqa kun isla saacadii gudahood 20 kun aa lagu fiirsanay 20 kun oo qof aa lagu fiirsanay yaani Soomaalida mashaakilka waa ku faana fadhiixada waa ku faana wax walba waa ku faana maasha Allah tabaarakala arabtu waxay dhahdaa albiyut asraar guryaha dhexdooda asraar sirraa ku dhex jiro sirteena Soomaali hadaan nahay banaanka taala fadhiixadeena banaanka taala gabadha gabadha ah hooyadii aabaheed u dhashay oo u dhalay sirteeda mu xafideeyso iyadoo saasi ah mid habariir dhashay ama mid eeda dhashay ama mid adeer dhashay hadda waa dareemaysaa banaanka yabooda naalnaabo oo fadhiixada adduunyada noo taalo meeshaan caadad iyo taqaliid diinta islaamka ilaalinaha lagu leeyahay maasha Allah tabaarakala islaanima sheeganeena ha lagu dhaha Soomaalida wallahi wax laga yaabo oo laga fajaco waay inay walaasheed ka soo duubtay video hore iyadoo taas ku gardarnayd oo shiisha ay dhuuqaysay ka turtay oo social media la soo dhigay inay ku aarsada qalad ku saxeen oo ay noqoto wallahi wax aad u fool xun waa aniga aad u cambaareynaya videogana waxa ku soo daraaya ficlan sheekha markay dhageysanay uu ka hadlayay dibka walaale isnicban hadaa aragtid oo isjeclayn ama hooyo aabaha isku dhasho ama adeeraha isku dhalo ama abtiyaha isku dhalo waalidku ka socdaa waxa la weydiiyey gabadhaas hadlaysay oo dhahaysa hadii la xiro xataa sharci UK oo wax ugu qaada 20 sano lagu xukumo xataa magaceedina farxiyo ahaayo oo maleena maxaa ka leedahay waxba kama qabay tiri hadii afarteenan aan gabadha iskuugu tagnay midii garaacda oo adeerkeed dhalay waay waxay leedahay macno ma lahan hadaa la xiro tii li xiratan kale ilmaheed midda kale ahaa inayso faankaasaa taaganahay
عربا كفر سنة عجبا كفر سنة عالم كورنا كفر سنة قالي إسلام يهودا كفر سنة وحن ذكريات واي ما انت لمن كرتا إذا أساس ودلي سيدي بقى عن تعذك لمن كرتا مرك إلهي شيطان جري شيطان الله نقف الصومالية فضيحة أدويد التالي فضيحة دان إلهي عادات إتقاليد أكاد إغن إيمانك الله نوذي قليو والله صومالي بقول كيبو سقاشن إي سيديد وحا أصعنا وح عجيب إهمال حن أكو سيسعنا إلا سقاشن إي سقال وحي لغي حشون جيرو وكوفانا وحي أو ألا كعبسي هوايس كدافني وحي أو محلها سبحان الله ونعوذ بالله وحي أو لغونا ارتقايا أنا إينا كون جنة تقينا بو مالينا ديجي واحد حلال يسنى ساسة إهد ماشي لحال حد واب لفانا يا بقفك انت نركا لغا جيح جحي لقاوي اي وراشا انا سو قاوي يا بقفانا يا مركا سومالية إلهي دميرك إلا هيركز جارسن إلهي هنغا ترتر قلوب تين آذي وسقي سنتها قلوب تا الله نو نظيفيو إلهي عائلو ينك هسكوسو دومية هسكوسو أروريو نوحك لو انت نصيحة كسينا يا والدين تا een wiilku waa inaa bartaa kan habreerta ayaa dhashay kan eedada ayaa dhashay kan hooyada ayaa dhashay oo ixtiraam ixtiraam min barra lis ixtiraamo heer inaa gacan la iskula tago gabadha sidoo kaleeto gacan la iskula tago lays dilo shaar caas dadka isfiirsanaya video la iska duuduubo soomaaliya waa takhasusin anagoo waddankeena soo baabi'inay soo rafaadsanay caalamka zibaala ka nahay waana lagu laboodaa وأنا لو سومالي مركا شيء سومالي متعلم إيه مركا جاليوين كل جو أركو سومالي قرآن كوجوليست سومالي شهادة كوجوليست حفلة لور دجايو مركا ح سعودي بدات أكو أركت إن وحيابها قاركت أوقف كان سومالي ويا مركا لقوله دايما لقو علنا سي عجيبة هالقو فيرنا سومالي ويا عنا وحنا لقف أنسينها وحي حن حوا أسكلا وحي حن سومالي أسكلا هنا لقف أنسينها حد نجبيه وحبا كان جبنا ما أهم بوا دد هو يوين ودد واويني wax laga yaabo oo laga cuudo billahi istaacuudu billahi bismillaahir rahmaanir rahiim ilaahay ha soo hidee dadkan dad dhunsan waaye een waalidiinta sida adeerkaayo nool maxaa ka dhihi lahayd markii gabadha la dhaayay waxay tiri caadi waay wiilgood way naga maseersanaan jireen bal fiiri damiir xumada iyo waxa laga hadlayo yacni dambigaas yaa iska leh intaas oo milyan a fiirsan doonto min bacdi geeridaada yaa iska leh gabadhaas aa qaawisa dambigeeda yaa qaadaayo يا لو حسابايا يا مسؤول كأه صومالية ملي سويدي والدين تبي سويديين قبلهم حسان سكود بينهم ويلش حسان سكود بينهم بالذات ويلش قبلها قعدوا لبطن أما هاي هكولا دشة أما أبا هكولا دشة أما هاي أبا هكولا دلان أما هبارير هدشة أما إيدل هدشة ناجيه صومالية محاكو دعي سبحان الله ونعوذ بالله ناجيه صومالية محاكو دعي ناجا ناج قري كدميسي وا صومالي naaga walaala walaal guri ka dumisa waa soomaali walaala walaashad jidka ku qaawisa waa soomaali walaala faaxisho xun samaysa walaashad kale ku shamaysa waa soomaali naagihii soomaaliyeed naarta anaga kulligeen anaga naarta baana laga wada wici doonaa subxaana allah wanacuudu billah wallaahi wax cajiib ah waa wax cajiib ah damiirkee ku siinaayo wallaahi hadday gaal tahay xataa damiirkee ku siinaayo inaad naag dishid oo video ka duubtid شيء أنا عباية إصاد دوبتا إلاد هاي تاسي كدودة إيه كدودة إيسا فاني كدiga نيسا أو داد كيو لنا سو ودى قلاي أو والو ودى دفاع عيا آخر مركاتي على قوة النقون دونا ننكي كوشة جعيي ننكي ساعدي ننكي رأيغا كرع سن يعني وحلا ليابا واي أنا قو نالليه جري سوماليا داد كي دلاي واي أو أدونك إرهابو دان أنا قلي أن نلغو تلمامو dadka qarxiya anaga leena lagu tilmaamo dadka oo dadka dhibaatay ee caalamka anaga leena lagu tilmaamo maanta dadka iskugu xiga isdilo isxumeeyo israfaadsado oo haddana naagihii ah yaab dadkii dhan waa la wada la yaabay ayay jinsiyo oo videogaas fiirsanayo waa lagu soo weydiinayaa ani dhowr video waa la ii soo diray qaaska laigu soo weydiiyey dad ajaanib isoo weydiiyeen maxaa waaye waxaan run miya been miya marka caalamku waa la turjubaansanayaa luqadihii luqad kastoo ku hadashay waa la sii fasirinayaa waxaasoo dhan anaga waxay nala tahay faan gabadha markay hadlaysa jaraa'aday ku hadlaysa waxaas leedahay qoftan aakhira ma sugaysa miya subxaana allah walaasha oo hooyaday aabaha dhaleen walaasha adeerka dhalay walaasha eedada dhashay war naagta lagula qabo gabadheeda xataa hadday tahay soomaalida haddaan naaga nahay naagta naagta lala qabeyn lacdaa
حتى قبل هذا ديتها مناك تقول قبل حتى تحسي جنفت هذا يدمير كذا كوسي إن درك كسيبتي قاويسيت دوبتيت تورتيت سوشيال ميديا سودكتيت أتاس أرششال كديكتيت والله فضيحة حنا أنا هي ست صومالية سبحان الله ونعوذ بالله إلهي هي نبان هي ستربك الله نقصو قارو ما أنت أنيقا إن فيديو كان إن إن رياكشن كسكبحيو أو عم بارين تسكبي حيا أصو قلي والله دتك غاركوت وحا والله هاد ليسا وحالي ذا هبلو إريغا سكو مفي عني إلهي كعب سو آقر والقويدينا جواب بحالة غاقر دقاء آقر ذا بهالا قارو تاسا آها دا مارينا إن قف كيرونا أشي غيسا رون تيمو أو قلو مارك إنت وحا نصيحة قاسة أغا جيدنا يا أدي الرياشة أبتياشة إن هبري راها إن محلها هويوينكا المهو ذي هاسكو سو دومان والله فضيحانا قبصتي والله فضيحانا قبصتي المنا ماشي مجوغانين وناغا تدبر دالي أفر دالي شن دالي المنا ماشي مجوغان ناغا هز قراعي وناغا واوين وحلا لي يابا وحي دالين إيو وحي قبين أو دومان أهان وقبين إيو وحي أو إهل أوها أو أهاي آوي داتكاس مركا إلهي قلوب تود هاسكو سو دومان ليها أني وحكا لو شيغاي مالهان والدين تاني إن قبله يويلشي هل الزجعليسية بالذات قبلها مرة حقدية قبلها صومالية قلوب تذكو ذجرو قف قف والبحو استعمالا يا جرجو تجرجو تكمنا حو قف والبحو استعمالا يا إن إلى هيركا سلمرو يا جراء هذا قف والبحو استعمالا يا إن شوريا كأني محيقة قلي إن وحول برو على سكو حسابنا كل يا قبر الوجينا يا الجوجو صومالاسا يا إن يمين يسار أما ميدك يبرح سكو جدس ملهن وكلجا وكوجس وآشة إن أذيرك مسجاي أبتيم كسجاي إن أذيرك أصنال أو فض فذي حدث أرك بالجهر كيس إلا أنتو جرسي سنيه مركز سومالية إلهي إيمان كهنوسو إن شاء الله ما أنت إن فيديو قصاج علست إن كسوه هذا إن هل أجادو أما هل حسوس نادا أقرض إن أقرض والإلو سنيه هاي أول بأقرضها حسوسته إلمه هذا سكو أروسته أبتي والبإلمي أقرضها حسوسته إلمه هي أسنع السيني إنها أزجعليسيو سير عرب تو كله تو نبوي إسك جرا إيجا ما وده فيو ولكن إلا هير بانك ده ليس كوقة تواصل دافني إلا هير هذا ليس قويو أتاعنا ما شاء الله تبارك الله إن والدين أنت إلهي هذا عمر سيون نول أو ولي نفتك جرتو حاليها إن إلمه هل إزجعليسي أو طلقي هل إسك سودوي أو سومان لما دي هل إسك سودوي أو قلوبتي هل إسك فرو أنا ما أنت فيديو أنت سأ وطلق لي فيديو جي أو نكو أركي إن قبله يوكا اسكو دمييه او دادك اسكو قوحيه او فريحة عز لسو استاقي سوشال ميديا اما لسو استاقي عالم كريه ودا فيرسان رالي اسكاقان نقضي كلي والدين تاس هوايها دايتها اي عدير هدويا اي ايدها دايتها فضيحة اي قهر اي للنو ليهين قبدها انسان او مركا فيديو غيا نوسي سعضو ان والد كاس او مانتا ان بري اس برينين محال دها مانتا ان برينين ولال كيس كم وكاوين يا كم وكايري هاي دب كوين بري أسواق بصناعة يا ما له هاي ما نيس أو حلق مغلين سيل هذا أذير كانوا كليته قبل دي سي سوشيال ميديا لو قاوي قبل دي سي كليته لي قاوي سو ولا كيس ولا مركا والدين تبي المركا هريت بيس مين تيجي وأنا المها لقى دسا كوسو كران كان أذير كايا دل كان أبتي كايا دل كان هبرت كايا دش يلا ساس يلا ضغط لزقلني قفل بوقف كل إنه وتنازل قفل بوقف كليته إنه إنه ولاد كيس كويني هاي إنه احترام كم مذيني هاي إنه أخن أذير كدلي كان أبتيك دلي ميت كان هوا يقدرش منك ميت كان لكن إنا قفل لسك كرسارنا هذا ما هان جنيسو يعني هذا نعيبك محاكينا يو مركو هروك صوب لا بناء أساس كجورجو كإيمانا يا تدول بنان كيس كون عب أول عليها دائرة أما أذير هس كده لام هوا يا أبه هس كده لام جورجو كصوب لا وده أما هوا يدا وده في النداس أو كصوب لا بناء يا أما أبه وده أما أبه هوا يدي أبو سلو وضو وضعانو فعل هبلا سام واي هبلا كم واي لكن هدا ارت دولال اسكو دوبان او اسجعل او ما شاء الله تبارك الله ان اسكدن بي وحول بيسل دولان قادا ايو هرماري قارا ايان دولت قوري سينا نقون ايان تاس ولا شك تاس ولا شك عمو صومالي دو حيد هذا وذجيري وحكو قويان مركي وحول بوذجير وحقو وضا قبصدان عدو مسوي راركارو لكن إن هدالا دو هلس قاشان بورس دو كوحكو حلس كولا جرو والد كبير النتيجة محوتك ايا مالين او وحبا قبل كرين او قعان توسو قريسو مالين الميهيس يزدل ايا او كالعين كرين مالين او حنوقنا او انديهيس سارا ايا او الميهيس كالعنان كرين او اساقا تشوب لارها ايا
وحس إن محاي كينا هاي أساق عشان مركو حوق على هاي المها سكسو جعلي سين واي إن أدير كاسو كليه تو أساق عشان المه جبدي وحي كدو دي سو حيلي هاي وين في علايان وواكا وحيسن صومالي هادون وحمي هيسا تفقر يالودي أما قارة وحكو سيسا أما عرب وحكو سيو لكن إيدي وحي كدو دي سا إني أيغا حز دايان واسيد إيدا كدا دعسان لكن وداد أو مر هوري نعيبك مر هوري مر هوري من أساسكو كسو بلاودي marka fool xumada soo kaleeyay ina caalamka kale la tagna ma ahan caalamkii kaleeyto waa ku takhasusray maasha allah tabaarakallah soomaali waxaan nahay dad isnicban oo isku qurmay oo ina isnicbanahay isdilka basiid nooga ah kan waa hebelo kan waa hebelo sidii loo lahay hada guriyaha inoogu soo gasho bahashi marka soomaaliya ilaahay tawfiiq lehna waa fajiyo maanta iraada in salaamays maasha allah salaam aleekum de سلامكم ما شاء الله ما انت إرادة ديار اي جلابيبك رب اسكسو سيسي وحيد هذا أسحابت السلامة يا ما شاء الله سيد هو يد كاميرا سؤور ديسا إلهي هجرسي مركا إن شاء الله وحيد إلهي أسحابت ما انت فيديو انت ساقب بحايا إن شاء الله قلوبتها لا يسكفرو إن شاء الله نيول بابو أدوني ديس الله تسو أدوني دي هذا آقر هذا كشقيسو نيول بشق هو شاد الله كتسو ريرك هذا الله كتسو يالس ليهن هبلو ايغا مسيري هبلو ايفيرين هبلو حدا شارع عوضنا لنا الهي هن أسطر الهي هن أسطر وعي كدو دي ساوي نغا مسيري ايان ساون واي كان واي وحاس واح معقولة ما اهن اسن عيب هرو اصوب بلاوضو هاي اساس شارع الاسكولة تغا عالم كهد الاسكو فديحي انيق والله داد اسلامي دا امرينا لكن قبر ادير كد دالي انسا صلول باق مدن بيغاز بريا لقيب سنا الهي هكا عفيو فيديو قن ماشا اغا بحايا اصحابتا جمعة وناكسنا إذن الله السلام عليكم ورحمة الله وبركاته.